السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اچھا، میرا چینل ہے سئیں سرائیکی منڈا علی پور، ٹھیک ہے۔ میں ہوں عابد حسین فرہاد، تے اے ہن میرے اپݨے کبوتر، ٹھیک ہے۔ اے ݙیکھو سئیں، اے برائے فروخت ہن، کوئی بندہ گھنے تے اے میں وچینداں۔ ݙیکھو اے ݙوہیں، اے نر ہے، اے مادی ہے، ٹھیک ہے۔ اے سیاہ نر ہے، اے مادی ہے، ٹھیک ہے۔ ٻچے وی کڈھی پن، ٹھیک ہے۔ کوئی بندہ اگر کوئی گھنے، کوئی شوقین، میرا یوٹیوب چینل ہے سرائیکی منڈا علی پور، ٹھیک ہے۔ اے کوئی بندہ اگر کوئی شوقین ہووے تو میں اے وچیساں، کوئی گھنے تاں میں انشاءاللہ میرے نال رابطہ کرن، میں اپݨا رابطہ نمبر ہی ݙیساں، ٹھیک ہے۔ تے اور ٻئے وی کبوتر تاں ݙکھن۔ چنڳے چنڳے کوں پکڑ۔ اوئے برقعے پوش والا جوڑا چا، اے نہ چا، اے نہ چا۔ اے وی وکاؤ ہے سر۔ ٹھیک ہے۔ یار ݙکھاؤ کتنا کٹے۔ پکڑ۔ پکڑوا کے یار، پکڑوا کے۔ اے وی وکاؤ ہے سئیں، ٹھیک ہے۔ آدھی پکڑ ہے۔ ٹھیک ہے، اے وی کبوتر وکاؤ ہے۔ ݙکھا، اتری ݙکھا، کبوتر نوں ݙکھا سئیں۔ اے ودن، ٹھیک ہے۔ اے رنگ باز نے سارے۔ اے لال ودے۔ ٹھیک ہے۔ سیاہ ودن۔ بھائی ودن۔ اے سیاہ دا جوڑا ٻیٹھے۔ اے سیاہ ہے، ٹھیک ہے۔ او اُتے ٻیٹھے، او وی سیاہ ہے۔ ٹھیک ہے۔ انہیں کار پکڑا یار، انہوں پکڑا، انہوں پکڑا۔ پکڑ یار، پکڑ، پکڑ۔ اے وی وکاؤ ہے۔ کوئی بندہ اگر گھنے۔ ٹھیک ہے۔ یار، او سیاہ پکڑا، سیاہ، سیاہ، نہیں، نہ، میں پکڑا۔ ٹھیک ہے۔ اے ٻچہ ݙکھا ویر، اے ٻچہ کڈھی پئے، سیاہ۔ اے ٻچہ کڈھی پئے۔ ٹھیک ہے۔ اچھا۔ اے ݙکھا۔ اے جوڑا ݙکھا۔ سیاہ میرا جوڑا چپ ٻچہ ݙکھا۔ اے، ہک منٹ یار۔ اے ݙیکھو، اے نر مادی ہے۔ اے وی وکاؤ ہے۔ اچھا، ہنیں دی تو قیمت ݙس ݙیواں۔ ہنیں دی قیمت ہے جناب ݙوہائیں دی 8000 روپیہ۔ 8000 روپیہ انہاں دی قیمت ہے۔ اے پورے سیاہ نر مادی ہے۔ اگر کوئی بندہ اگر گھنݨا چاہے، مطلب کانٹیکٹ نمبر اپݨا یوٹیوب چینل تے ہوسی پیا، تساں اپݨا رابطہ رکھ ݙیندے۔ اے ݙوہیں پیور سیاہ ہے، پیور۔ اچھا، ݙکھاؤ یار۔ اے ہے سیاہ چپ۔ ادھر نال کر رہے ہیں۔ اے ہے سیاہ چپ، ݙیہدے پیو۔ اے پیور سیاہ چپ ہے۔ اے ٻچے کڈھی پن۔ چا گھن سی۔ ہٹ ونڄ وے چھوٹو۔ ہٹ ونڄ، ہٹ ونڄ۔ اے سیاہ بس۔ بس، بس۔ اے ݙوہیں نر مادی ٻیٹھن، اے لال۔ اے وی وکاؤ ٻیٹھے وے، ٹھیک ہے۔ اے وی ٻیٹھے وے، اے وی ٻیٹھے وے۔ ٹھیک ہے۔ اصل کبوتر ایݙے ٻیٹھے۔ لٹھے دے لٹھا۔ کیڑھا؟ ہاں، پکڑ کے ݙکھا۔